ہاں، اماں چون ئے؟ شکر ابا، تو چون ئے؟ ایران تو مشگئے، گوار کجی زانا؟ جنک اسکول ءَ شتا۔ تو انچو کار کوا کت کنے، گوارا پرمانا۔ تی گوار سہب ءَ اسکول ءَ رو، بیگہ ءَ کیتی۔ ادا کارا کئے کن دگہ؟ اماں گپا گوش در، من چکاں کاریں۔ تو کوکار مکن، ہچ مگوش، شریں؟ ہبر مکن، کوپ رونڈگ مکن۔ بلے کیتیں کار کن نہ کن، ہاں منی کاریں، منا چی کنگی؟ شریں؟ جنینا وتی کارے، جنینا وتی شری سرا سمجھین۔ گوشگ ملوٹی، کاراں وت بکن۔ بس ٹھیک ہے، اماں سمجھاری ننے۔ ما روگا رندے، شریں؟ بے آپیا اے درچکک مرتگاں۔ آپ پٹے نے مئے کرا۔ وعلیکم ابا۔ وعلیکم سلام۔ منی چو ڈڈے وشے۔ کنگے تو ابا؟ من چو من درچککاں آپ دیگا، تو گوار آؤ۔ ما گوار آرتا ابا ہو۔ شر کتا گوار تو آورتا من چو۔ ما آرتا لوگئیں۔ برند من چو گپاں بجے، گرم سرا ما ہوش۔ ابا ترا گپے بکناں۔ بلے۔ گوار وا ما آرتا، بلے نی ما وتی گوارا اودا روگا نیلاں۔ من ترا گوشگے آں، رندا منا مگوش بلے کہ بلے روتیں او۔ منی چو۔ جی ابا۔ تئی گوار مردے جنینے۔ تو وتی گوارا داشت کت نہ کنے، بلے، بلے۔ تی زامات کئے؟ من گپ جناں گوں۔ ابا اے وڑ نئیں۔ آ سجیں روچ منی گوار اذیت کتگے، تو منی گوار زانا داتا اودا اذیت کنگے واسطہ؟ اودا اذیتے بکناں، تو منی گوار داتا زانا اودا آیانی کرا اذیت کنگے واسطہ؟ سجیں روچ آئی ءَ تری منی گوارا کدی ہبر داں، کدی بے عزت کن، اے چی مسکرے لگائینتا زانا آئی ءَ؟ منا وتی گوار چو شات نبی ابا۔ منی چک، من زاناں تئی گوارا اے لوگ توکا دوست نے۔ اے سجین تئی گوار دشمنا۔ مرد سرا کش، باقی سجین دشمنا۔ شریں ابا، ما روگیں وڑا لوگا، ہمودا بیا وڑا گپ کنیں۔ چو، ما اے درچکوکا کمو آپ دے، بلے زامات کے، زامات گو ما گپ جائیں۔ بچکوک منی سک غصہ ہے، پرچہ کہ گوارا را بزگ کتگے۔ اور جنگی چوپی ما کمار مصیبتی سرا مداں۔ ما وتی ڈرائیور ءَ گوشتہ ایشاں شری سرا ایر کن، کمبک تلہ بندہ اے بی، شری سرا ایشاں ایر بی نہ کن، چون ایر کتگ انت اے چوٹ و چپوٹ ءَ۔ ایشی ءَ گوشگ کار ءَ نئے۔ السلام علیکم حفیظ جان۔ وعلیکم سلام۔ تو جوڑ وش ئے؟ شکریں، تو حال کا جمیل؟ خیر الحمدللہ، کماش کجیں؟ کماش لوگ ءَ ایں، تو کیری اتکگے؟ ما ہو کیری اتکگوں، من بوتگوں تربت ءَ، من کائیں تک جنین لوگ ءَ نئیں۔ تئی جنین چون لوگ ءَ نندی؟ وتی مات ءِ حرکتاں بچار۔ چونیں حرکت کنگے منی گوارے گوما؟ من چون بکیں، کس منی گپاں نہ زوری، زالا سمجھاریں، زال کوکار کن، ماتا سمجھاریں، مات کوکار کن، من نوں چی بکیں، تو منا بگوش۔ اشانی کوٹی کوٹی منی تربت سے دکان پریں۔ ما ہمشی مرچی اتکگوں، ما اوں ہچ سرپد نہ۔ من کائیں تک جنین لوگا نئیں۔ منی گوارا پون کتا من سرا۔ بلے۔ گوشی لالا بیا منی رندا منا بار لوگا۔ من تو زانے بغیر کماشیگی نرواں، گوارا چو وارت و نہ کناں۔ من کماشے گوما گپ جا، مگو ابا بیا چوشیں چوشیں مسئلہ اے۔ گوار منا لوٹگیں۔ گوشی تو برو گوارا بیار، باریں چاراں چے گپے۔ من گوار زو اتکاں لوگا، گوارا وتی درسیں گپ جتگاں۔ تئی مات میاریگیں او؟ بالکل ہو، مات میاری میاری نہیں، بلے اے مسئلہ برزا مبرے۔ اے گپا منی خیال ہمیدا چی ختم کنے و شتریں۔ خیر بریں لوگا گپ جنیں۔ آئیں آئیں کماش آئیگیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ من چہ جمیل جان، چونے تو؟ شکر اللہ ءِ۔ بیا ابا بنند بیا۔ حفیظ جان، تی ڈرم سکے دے کپتگا تیلے قربانا۔ اے آو آو ابا، گونڈو دور داتگ۔ گونڈو شیطان نا۔ سامان تی مسافری ہے بیتا۔ الحمدللہ، شکر اللہ ناکو۔ اللہ مہربانی، اللہ جوڑ وش بکا۔ زامات، انور رندا سہی بوتے کہ تی دکان ستکا۔ پدا من رندا سک باز افسوس کتا۔ جی ہو۔ بلے مرچی من چک تو اتکگے۔ ترا یک گپے گوشاں، منی چو اے حقیقتیں گپے۔ منا منی کماش و منی پیرکا اے وقتا شما و چک بیتگے۔ جی ہو۔ منی چو مئے پتا گوشتا کہ آ لوگ توکا کٹ کٹی بی بی، آ لوگ توکا روزی اللہ سوچی۔ صحیح گوشے ناکو۔ چو کہ تئی ماتا زرتا، تئی ماتی لوگ توکا روزیا سوچگائیں۔ تئی ماتا تی مستریں برات گلینتا گوں جنینا۔ نی کستریں تو ئے، تو منی چک وتی رشتہ و منی کرا من گوں منی گواریں۔ آئی ءَ چیٹی تو سنبھالی۔ من نزاں کہ تئی مات منی چک گوما اے حرکتاں کن۔ من وتی جنک ءَ سمجھاریناں، بلے تو وتی مات ءَ سمجھارین، تئی مات مستریں، تئی مات منی جنک ءَ مڑی گوں۔ منی جنک کستریں، چون گپ نہ کن۔ ما بھی ہمے گپ جانی زامات ءِ گوما۔ ما گوں زامات وتی مات ءَ سرپد کن۔ اچھا زامات، ترا گپے کناں۔ بگوش۔ تو نی انچو راہ ءَ اتکگ ئے۔ بلے۔ تو منی زامات ئے، تو مارا ہچ وڑا شات نہ بئے۔ تو برو لوگا، ما گوارا وت سائیکل سرا کاراں۔ بس ٹھیک انشاءاللہ۔ بلے مرچی من بلک بدے کہ آئندہ تئی مات منی گوارا تنگ نہ کن۔ گوارا ممیڈی گوں۔ چو نشار انت۔ صحیح گوشے۔ کاری چیزے پرمائیتے، چو نشار انت۔ بلے تو منا ہمے بلک بدے۔ آئندہ اگاں تئی ماتا منی گوار ہبر دا بے عزت کو، گڑا ما وتی گوارا پدا تئی لوگا نیلاں۔ پدا منی گوارے طلاقاں بدے ہو برو۔ ٹھیک ہے، انشاءاللہ خیر بی۔ منی چو، تو دلا مکن، جنککا انی وا مئے کاراں لوگیگا کنگا ایں۔ برات بیگا کاری لوگا سر کن۔ شر ناکو، انشاءاللہ۔ تو برو من چو، تو برو۔ شر ناکو، وشیں۔ ابا، گڑا من بیگہ گوارا سلامتی رسیناں۔ بلے من چو رسینی۔ چاراں باریں زامات زیاں، آخری رندا من انگا چارانی۔ بلے پدا تو دیم ابا میا ہو۔ منی چو زامات شریں۔ جنککے ترو شر نے، بل ترو ءَ۔ ما شی جندے گپا نیاں، ابا شی ماتے گپا یاں۔ مستر و کستر تو ئے منی چو۔ تی گوارے۔ ابا من بھی رواں، کمو زمبادا تیل و آئل کناں۔ پدا روگی بیگہ گوار رسینگی، پدا گوارا رند کارا روگی۔ رواں، دست و دیمے کناں، نمازے واناں، نماز ٹیمے۔ لالا بیا لوگا۔ انا ادا تو برو۔ تو بیا ایرا، ایرا بیا۔ آ ایوار تی واسطہ چائے بنائینا قربان، چائے ور برو۔ انا ادا من چاہ نہ وراں، من رواں لوگا۔ چائے پٹی ور تو ایرا، ایرا۔ انا من دیر بے تو برو ادا۔ ما پدا زامات گوں وت گپ جناں۔ شر قربان، ابا سلام کن۔ وعلیکم سلام۔ برو نی وتی بلے پنچات منچات یل دے آؤ۔ شریں۔ شر ما ہچ نہ گوشاں۔ تو یہ گوں ما شر بو، جنگ و پسات مکنے۔ شر قربان باتاں سرے۔ ترو چون ئے؟ شکریں اللہ، بیا بنند۔ من آئندہ لوگا رواں، گداں ایر کناں۔ تو پدا اتکگئے؟ تو نگو من رویں پدا نیائی۔ اے کجا شر بی، لالا گوشی گپ مکن۔ نیائی، تو نیائے۔ جمیل جان ءِ مال و دولت دیستگاں، کجا نندی اودا؟ اودا لوگ ءَ کجا زیری نندگا؟ نہ نندی۔ پدا تتکا اتکا ہمیشی۔ تو من نیایاں، بارے چون اتکے؟ پتے لوگا ترا ہرید نے۔ ہما ادا چہ شتا دگہ نا جمیل جانا منی واسا چیزکے شریں چتا گتا و آرتا۔ تو ادا نہ بیتگے دگہ نا جمیل جانا منی واسا شریں پروٹے گتا آرتا و منا داتا، ما شری سرا وارتا سیر کتا۔ تو اتکگے نیز مزانا ہمیچو کہ ترا زیری بدنتے۔ ہاں جمیل جان اتکے ابا؟ ہاو اماں تو جوڑ وش ئے؟ ما شکر ابا، تو چون ئے؟ شکر اللہ ئے۔ من سہبی شتوں، من وتی وسرکا گو کہ منی چکاں بیار، چکی باریں آرتا اناں۔ تئی چک اتکگاں، تئی جن کاری و نئے، ہما اتکا وابیں۔ سجیں کار کپتگاں، دستے ما سرے چیرا کتا، ہما وابیں۔ اے کاری موئے نئے ابا۔ اما اتکا ہمشی نوکی اتکا، تو اے وڑ مکن نا۔ ما اودا دور سمجھارینتگاں۔ دنیا ءَ ما گپ جتگاں، ما وتی جنین ءَ را لوٹائینتا۔ تو اما پدا وتی ہمے گپاں یل دے۔ وپتا بلی وپتا پروانے۔ انو دو روچ ادا نہ بوتا کار تو کتگاں، منی گوارا کتگاں۔ ما زاناں ترا بگر ایگی نبی، ترا واریتگی، ہاں۔ اما گپ مکن، تو ہچ مگوش۔ تو وتارا میاری مکن۔ اگہ منی جن میاری بو، من ایشا وت چہ لوگا چہ پریشان مبو۔ تو بلے وتارا میاری مکن۔ من چہ آئی میاری ءَ گندگا نہ اوں۔ آ شریں، منی کلا آ ہبر و کوکار جگہ نہ کن۔ بلے تو سک کوکار کنے، اما ہبر کنے۔ ہبر مکنے۔ من چو ما چو گندگے چوشیں ملئی کرا نہ شتا کہ تو یہ گپاں مزیرے، یہ گپانی سرا مبے ابا۔ من و دلا شر زاناں کہ ترا ایشی تعویذ کتا، ہمیشی تو گنوک ئے۔ تو کہ یہ بن آئے، آ کجا ادا لوگ ءَ کاراں کن؟ تو وتی جنین انچو کتا کسے گپاں گوش نہ داری۔ کس وتی جنین ءَ چو سر ءِ توکا نہ کن۔ منی بچہ اے وتی جنین سر ءِ توکا نادینتا۔ اے تئی مال و دولتاں گندگیں۔ باندا ترا قضائے بگی، اے تئی دیما نے، ہمے مات تئی دیما کیتیں۔ ہاں۔ ہمائی اتکا پٹے آپ دئیگ بدل ہمشی کہ گنجائیں تو ایر منی سرا کوکار جاکاں کہ بیا اے کارا بکن، آ کارا بکن۔ من وا ہمے دمانا اتکا، ہمے دمانا من گوشی برو کار کن۔ مردو من نزاناں چونیں مردے۔ چون ئے؟ شکر انت، تو چون ئے؟ اتکے بیا نند۔ شکر اللہ، تئی طبیعت وشیں، تو برابر ئے؟ شکر اللہ، من لالا ئے۔ اور تو شو، تو چون ئے؟ خیر الحمدللہ، شکر اللہ ئے۔ منی مات ء گوما جوڑی کو؟ تئی مات ء گوما من جوڑی کو، تئی مات گواک گتا، ہبرے حسابا نہیں۔ من گو ترو چون ئے؟ موک مجینتا، من و نزاناں تئی مات شر نبی، منی گوما ہچ وڑا تئی مات شر نبی۔ شر نبی۔ چی گوشتی زاناں ترا؟ مادر من جوڑی کو، تئی مات ہمے گپاں کہ او تو اتکے منی چک چو کنگا، منی چک آ کنگا، منی چک گار کنگا۔ من و نزاناں تئی مات گوما منی دشمنی۔ تو مات ء گپ گوش مدار، مات ء من سمجھارینی دوبارہ، ٹھیک ہے؟ تو وتارا میاری مکن، وتی کاراں بکن۔ پیریں مات ءِ گپاں گوش مدار۔ من ترا گوشگا آں، وتی ماتا سمجھا کن، بگو منی جنین گوما گپ مکن، بچا منی ہرچ کارے منی کاراں بگیشینی، من وتی کاراں کناں۔ بچا منی جنین، شما منا گندگا ئے، شما ہم سرپد ئے، منی چنچو دکان ستک و تباہ بو، منی مال و ہستی ختم بوگا ایں، منی ہم دگہ یک کائکیں ہم بڈتا۔ منا ہنو حالا گپتا۔ تننگا مردم چارگا انتیں در نیتکا۔ اے شمے لوگ ءِ کٹی کٹی ءَ من تباہ بوگا اوں۔ بچار منا گوں تئی مات ءُ گوارا دشمنی یے نی۔ من شمے لوگ توکا من تئی جنین ءُ تئی مات ءُ تئی گوار ءِ نشاراں۔ منا ہرچ کارے دے، من وتی کار منظوراں، من وتی کاراں کناں، من وتی حقا کہ ادائے کناں، تئی مات گیشین منی سرا مجاں۔ من اوں انسانی چکے آں۔ تئی خیال چے گوشی من وا، من ترا چے بگوشاں اے بارا؟ تئی مات سرا سر میاری ایں۔ من چے بگوشاں تئی مات ءِ بارا؟ من ہرچ کارے دست جناں تئی مات گوشی مجاں منی چیزاں دست۔ شریں کاراں نیلی تو مکن۔ ہچ مگوش بلے ہبر مکن۔ کوکار مکن، جاگہ مکن، مہ مڑے۔ شریں؟ شریں۔ من وہ ہچ نہ گوشاں۔ تئی ماتا کہ چو دست پتاتا، تئی مات منا و ترا سند و سید مکن شریں۔ تئی ماتا گوں اے شومیا تئی دکان سوتک و بندے آئینت۔ تئی کائک دریایا بڈے۔ نی تو ہمے شالک و کنڈیانی واجہ نشتگے۔ نی مزانا آخریا تو چندہ و پنڈیا مروے شریں۔ کاروبار ماس بندے منی۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ چی حال ایں؟ تو جوڑ وش ئے؟ جوڑ ئے جمیل؟ وش ئے؟ ترا گپے کناں۔ بگوش حفیظ جان۔ جمیل، تئی مات سرپد نہ بی۔ ما ترا ہزار رندا گوشتا وتی ماتا سرپد کن۔ تئی مات انگا سرپد نہ بی۔ تو منی گوار طلاقاں انی بدے۔ تو چے گوشت حفیظ؟ ما گو منی گوار طلاقاں انی بدے۔ اچھا، تو بزاں منا کمزوری ءَ گندگا ئے کہ منی مال و ہستی ختم بوتا، تو وتی گوار ءِ طلاقاں لوٹگا ئے۔ ظاہریں، ما طلاقاں نہ لوٹاں، چی لوٹاں؟ ما تئی کرا مال و دولت لوٹاں؟ من طلاقاں نہ دئیں تئی گوارے۔ شریں، تو طلاقاں نہ دیئے، من رواں مستریں مردمے گراں۔ آ تئی مرضی ایں۔ بس شریں۔ ہر یکے گرے بگر۔ واہ اڑے واہ۔ واقعی مردماں گپے جتا، ہستی کم مستی۔ مرچی کہ منی کرا زر نیست، برات تچانیں کہ منی گوارے طلاقاں بدے۔ من طلاقاں نہ دیاں، نہ دیاں، نہ دیاں۔